لله واسع الكرم ورب البيت والحرم إليك أتيت منكسرا منيبا أغبر القدم هنا أمم ملبية مليك مصائر الأمم هنا للطهر بسم الله الرحمن الرحيم الحمد لله الصلاة والسلام على رسول الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم أجمعين أما بعد فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار أعاذني الله بإذنه وإياكم أيها الإخوة والأخوات حلقات كان إن شاء الله تعالى وحربها إن أغاها الله يعني تاريخ الصحوة الإسلامية برارك إسلامك أما الصحوة إسلامك تاريخ ذي ذا الصومالية تاريخ و تاريخ ذو مهم وحي مهم وتاه تاريخ ذا قفك مركو يقان وحي هري أجري أيو قران كرا وحمرك استاغن وحون أدرسي كرا وحصو سعودو مركز الصحوة الإسلامية يعني برارق الإسلام كا حقيقة يمد محوها برارق محلو يري صحوة محلو يري مركو أهريسو سده كي يمد صومالي ميقو صومري مراحل صومري ضد بان ويكاهل لين روحان تحوالك قرقري أني واك قري مقالات كوردو حين كسولي أنا كتابهان وصل وصبحين إن شاء الله تعالى لكن صحوة إسلامية برارق إسلام كا صوماليا سيدة كسب اللودي س مهرتي أطابق علي هركب صومري إلى ما أنت حاجة مرايا سأل فهمت ما أنت مش جو مارك روحانتي إن بدنو رجد عادةها وقتها صحوة إسلامية لصوع عصري ama ba iyaga ahaa dadkii waday oo muharikiinta ahaa waxay waan intee qaar badan Allahu naxariis ilaahay jannadiisa hagee subhanahu wa ta'ala qaarna waa joogan oo dadkaas isaga dhex jira oo iska aamusan yihiin dadna wax waaye way hadlaan sida hadaan idin la hadlaho kale ama waxay quraan ama maaratay aasaarto iyo muqata ama wali dacwadii ku dhex jiraan ba wax number aad u yar waa jiraan waaga hore saxwada ahaan jiray ama tayaarkaas la socday tayaarka saxwada islaamka kadibna iska qaloocday oo ama diintii ka inxiraafay ama maaratay waqti walba waa jiraya dad inxiraafo oo diinta markay ku dhex jireen oo wadaada ahaayeen oo masajidka horboodayeen oo ay daacwadu ku dhex jiray hadal arkaysan ninkii oo meel kale ka buskaciyay oo meel kale maalatay ama gabadh iyo meel kale ka dhacday ama aad arkaysid maalatay qalooc iskii ilaahay ka baan gare subhanahu wa ta'ala ilaahay baan xifdiyay dadka oo dhowro ilaahay waxaan weydiisay inuu xifdiyo inta aan ka dhimanayno wadada toosan ilaahay nagu xifdiyay subhanahu wa ta'ala muqaddimada waa muhiim sababtoo ah dadka inta badan waxa weyn soo waxa akhriyay dad badan wax akhriyay way jiraan laakiin waxaad moodaa maarta dhageysiga inay dadka ku fiican yihiin waxaan markaa insha Allah ta'ala saxwa maxaa keenay baraarug maxaa keenay waxa rabaa maarta inaan insha Allah xusuusiyo dadka taariikhda laga soo bilaabo waqtigii Nabiga Cali sallallahu alayhi wasallam diinta gariib ay ku bilaabatay bada hada diinu gariiban وسيعود غريبا كما بدا فطوبى للغرباء حديث النبي لقد قرئ على شاس وكيها دين توحي كبلابته ايدو قريبه ايدو قريبه بلابته وحين انه قندونتا قريب نمدي يكون قندونتا وحا جنة اسكله ددك لا قريبه دينتا مركي قريب كنقوتو رنتي حيسكس اد مالتي ددك سحودا بلاو غدي جوغا غرنايو dareenka uu leeyahay iyo waxa uu macnihiisa garanayo waxa baraarugu waxa loo yiri dunida muslimka caalam islaami
Middle Eastiga bariga dhexe dowladaha waaweyn ee islaamka caalamka islaamiga Asia muslimiinta ah caalamka islaamiga ah kolba fatraad uu soo maray sida nabiga kaleey sallallahu alayhi wasallam waqtigiisi wuxuu noqday qariib ku bilowday nabiga ayaa loo soo waxyeeyay quraankan Khadija iyo waxa rumeyay Cali ibn Abi Talib iyo dad koobana rumeyay Abu Bakr Siddiq radiyallahu anhu number waxa noqday tira number tira ay noqday waxa jira hadal sirada ahlus sirka ee quraan oo ah nabiga kaleey sallallahu alayhi wasallam nabiga Yazid ibn Haritha iyo Cali ibn Abi Talib ayaa soo galay Abbas meel dukaan wax ku gadanayay meel uu lahaa Abbas oo garacsad u ahaa nabiga adeerkiis marka way galeen meesha way tukadeen salaadii tukadeen marka nabiga garacsad oo weyn oo carabta ayaa wuxuu ku yiri Abbas oo maxay yihiin dadkan wuxuu yiri wiilka adeeran oo ahay nabigu ku jeeday Cali sallallahu alayhi wasallam gabadhana waa xaaskiisa wiilka kalena maaratay adeeran oo ahay waxay haystaan diin ay kaligood ku yihiin diin saddexdaas ay haystaan kaliya ayay maaratay ayay haystaan marka diinta islaamku waa saddex qof waxay ahayd diinta islaamku mar shan qof ahayd kaliya mar waxay ahayd 20 qof mar 40 qof raggii marka ama ninka saddexaad ahaa ama 40-ka ahaa qofka 40-aad ahaa ama maaratay shan ninka shanay ahaa oo muslimiina muslim kale ma jiro waa qariib walaalay yaabaya walaalay maaratay nabiga markuu diinta sheego iclaamiyey waxaa la yidhi walaalay yaabay dadku dhan baa la yaabay waxaan waa waalan yahay la yidhi nabiga kaleey sallallahu alayhi wasallam laana wuxuu la yimidaan caqliga galeyninba si iyaga la ahayd markaa xayraadan maaratay ajacala alaalihata ilaahan waaxidan إن هذا لشيء عجاب إن هذا لشيء عجاب إله يدي ميو هل إله كلية كصوت رمي وأرهن لياب عجابك يعني وحوى مبالغة في العجب ليابك آيات كحل إرادة ماشي قدام بيسي ياب ماشي قدام بيسي واي ساسي إرادين مركاوي لياب النبي وحير وواليها ننكال وحير وسحرية هاي وسحر الله وفالو وحكى ساليجري كوحدين وحال المسلمين تاي صور رعين وحال نقضي غربائي نقضي نقضي ضد قبيل كانوا كي من كان كسو إسلامي إلهي با حقا كشرح قلبي قيسا قبيل كانوا كسو إسلامي كانوا كسو إسلامي وحال نقضي ضد سوي مد أو تكوين أمة الإسلامية أنو قيدي هو سي سميي بي نقضي أنو قيدي هو سي أي أم كان وعلى الحب في الله والبغض في الله تكوين كان أمة الإسلامية ماشي لغا سو قنتي dheesha meesha laga soo unkay unuga hoose saasay ku yimideen marka nabiga wala dhuuman jiray calaysa salaam dacwo diintu u sheegi jiray waa bateen markay bateen kadib dacwada kore u qaadeen wala dhibi wala dhibi wala dhibi waa qaxeen madiina ay tageen dawlad islaamiyey ku dhawaaqeen waa lagu duulay jihad afar jihad looga soo duulay markay lagu soo duulay meel kasta looga soo duulay waa dagaalameen iyagana way adkaadeen ilaahay waa guulay subxaanahu tacaala markay furteen waxay furteen carab oo dhan jasiiradda carab waxay furteen nabiga soo ciidan u abaabulan yahay oo u socdo meesha la yiraahdo duulaan ah ayuu nabiga dhinta calaysa sallallahu alayhi wasallam ciidanka Abu Bakar dhimashadii nabiga iyo ciidanka nabiga calaysa sallallahu alayhi wasallam waa kii Abu Bakar la yiri hadii mar maartid nabiga uu dhintay ummadina fajac uu ku dhacay oo ummadi ay khalkhal galay oo la yiri maal qaar zakadii diideen oo maartay Abu Bakar qiyaadii qabtay ummada markaa radiyallahu anhu isaga Ilaahay ku badbaadiyo ummadan waa kii yiri zakada hadii diideen waa la dagaalamaya wallahi law manacuni ciqaalan kaanu yu'adunaha ila rasuulullah sallallahu alayhi wasallam kaanu yu'adunaha ila rasuulullah sallallahu alayhi wasallam la qaatalto dabar hadii diideen zakay bixin jireen oo nabiga isiin jireen yaani wuxuu waa la dagaalamaya waxaan maalana wali Abu Bakar muxuu naga rabaa Abu Bakar diintii waa lagu kala tagay kan zakadii u diiday qaar salaadii diideen qaar waa ridoobeen waxay noqoteen dadkii dhan maartay xataa ummahaatul mu'miniin waxa la yiri sida Imaam Dhahabi uu warinayo waxa noqon nabi laheen xayn go'doon ah oo habeen gudcur joogto oo roob ku da'ay oo kala noqonay dhe
أبو بكر إلهي سبحانه وتعالى وجوجي واستاقي الدقال وقاضي عيدن وأبابولي حروب الردة دولة الأميد وسوء علي دولة إسلامية والنبي قد مشي سكدب عليه الصلاة والسلام قال بضانا صباح النبي نمشيكتي استايلي نغوت النبي نمدي مركا مسيلمة كذا من ليلة هذو أسود العنسي ويمني أها قبرة النبي نمشيكتي سجاح ليلة هذا أيضنا يعني تاريخ ذو وقرنتها سيرة ذي كبوحدة مركا استايل نوع عسى صباح مركا وحصل أنا أبو بكر ولد قالمي وحيونا إلا صلك أولي دولة إسلامية إلهي سبحانه وتعالى ولد الحكومة بادي وحال ليجري وننجل عسن أبو بكر ما دام الرقيق وها مركو صلاة تكون وحال ليجري أبو بكر ومارتي صلاة ما تكون قردتك وهنتي سي جلع عيسي نبي الله ما كان أفتي على ليجري مركا نبي حول ليجري مورو أبو بكر فليصلي بالناس أبو بكر هاتو جيدتك تسول ليجري نبي عليه الصلاة والسلام وحن نقضي أذك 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 ورقوه نقضي إلهي هكرها لنقضي مركا أبو بكر خلافة ذو قبتي ساسا إسلام كمركا فترة هذا الإسلام كرؤ سوكعي إلهي فضل إلهي فضله سبحانه وتعالى وسوء لي لبصنه أي حكومة دولة إسلام لبدي السنة لكن وحين نقضي لبدي السنة وبركة بدن نقضي سلكوا لكي مارتي دولة إسلامية ردذي نقلاق الخنوات الجي وحلال وحي مارت إسلام كوز جرن وسوء لي دعوة إسلام كلنا حوقي ستي إلهي فضله سبحانه وتعالى مركو أركسا فترة قريب كجر المسلمين تا ويسوك عين وحي قار المشي هذا نوح يمد قلاق لا يمد فترة يعني تشويش يمد هذا أبو بكر إلهي سبحانه وتعالى كبت بهذه مركا مسلمين تا تاريخ ذو مركا ساس نمت كاسي كسعوت مركو إسلام كو نن خليفه حوق بذي ما الإسلام كسكدوه ومدعي سعوته حضارة إسلامية سعوته هذا نوح أركيسا وحد عايو دولتي هذا عيسى انحطاط هذا عايو مركز صحوضة إسلامية وحكوسو آدي حلي أي دولتها إسلام كونان لقبصدي وقال أي قبصتي وابغشين 1884 كي 1884 كي قرنقي سقالي تمناد يورو بحي قيب سنة يسي وحي إهيد خلافة دي قدام بيسو مسلمين تيهيد خلافة عثمانية أي قيب سنة أيين ويسوقو تاقين مهارتي يورو كشيرين وحلق وحل إلى طريقة الرجل المريض نينك حنون سن لحل كيسي يا ليلى هذا مركا وحي قيب سنين عالم إسلامي عالم إسلامي أو حق قيب سدي يورب إن وحي قاتي إنجليز كقيب قاتي فرنسيس كقيب قاتي إيطالياني كقيب قاتي بلجيم كقيب قاتين ولا كلا قيب سي عالم إسلامي ونار بحذافيره مركا دولة يوروبا هايستو دوشكا يعني كقب سدي مركا دولة قب سدو يوروبيان كأهيد وقالادا أهيد عالم إسلامي ولون باكستان إنجليز كهيستي إيشي ولا وضع قبصدي مركز دولة قالة هي قبصدي العالم إسلامي مسلمين تيو قالة أي هيستو أو قالة حكومة يسو أو قالة إيضا أتحي أو أسكرتي إذا أي محاكة في ليسا مركا وحاد عاي انحطاطة على مركا يعني وحاد عاي دادكي إن مسكحة الوقت دولة وحاد عاي إن دادكي dhalinyarada ahaa ay gaaladii qaadaan oo wadamadooda geeyaan oo ay ka bedelaan maskaxdii waxa dhaca wax la yiraahdo qazul fikri yaani duulaanka maskaxda ninka waxa la yiraahdo had iyo jeer qaalibka ah ee ka adkaada had iyo jeer ninka laga adkaado wuxuu ku daydaa ninka ka adkaada ninkaas uu raaca ilaa wuxuu arkaa kor u fiirinaya caalam islaami oo dhan oo caalamka hoggaaminaya xadaaradiisa dhameed يوروبيانكي قفصده يوروبيانكي ايا وطلنا يوروبيانكي استعمار سناي وحي نقض المركة اني عالم اني كرؤ في ريان ان مثقفين دو دي مسكح دو دي ان للاوري مناهيش دي وحبر الشضا تعلين تا دان لبن اللي يرادو ايا مصر يمد مركة مناهيش كي تعلين تو لبا لبدلي نظام كي تعلين تو لن مصر وكالي وحي اهيد مالتي ازهر كدين تلو برنجري لما تنصر وقفك دين تبرنجر ازهر ك markaas oo soo diintii ka dhargay culumtii islaamku soo ka dhargay marka wadankiisu ku noqon jiray wadankiisu wax ka qaban jiray system tacliimo waxa la keenay western ah oo la dhinac dhigay jaamacadii islaamiga ah oo dhan ninka markuu saddex sano dhigto
وكبح حسد أحسنه سكول كان أول دكتور وحلو ديبا جاكوين لو ديبا سكول كمثلا قال هذا إسماعيل أو يجوا فرين كان أزهر كجرا لو أتكسر حكومة رناينا وحال سينا يا صدر جنيها لسينا أما العقيرة لسينا يا وحب الجاكل لو ديبي ماي وحد عمرك سيستم كتعليمي شفت يا داعي وحي آذين مارتي إن لأذ سكولات كي قال هذا مركو رجال ولي لك هذا المركز دم به مركز الأركي نينك مركو سد حسن دكتور ونجعل الصين هيو نقول بعنو جيسي وحو جيسي سكول كي قال هذا جيسي أنا كصومالي وقرا نيسان صارت كأوري كفر توك لا سد حسن مركو دكتور قفكا كراني الله قد يقام بشار وحو قادنا عيدا كبدر أساق يريري زيو وحو لما كبدر المي سكولات كالجي سكول كاس لقي حتى سكول أقار كني سد سكولات كفرنا جر المي لقي مركا واحد أي عالم إسلامي ولو حاكون دعي إن لا استعمار صدو إن لا قوم يستو سوونا وكر كلاك قبصد إسلام كمرك حاكون دعي إن حطاد أكون دعي خلاف هذه إسلام ك دولة إسلامية إسلام كحكومة يسي وشريعة إسلام كحكومة يسي ودد كنن مارتي هوس إيمانيين وعزيزين كأهيان ودد كشرف كلهيان وحين نقطي مارتيين لولك لو قلت أيضا أن البربريو قارن عربة الوكعي وحال الذين كعربة تيهن محا تركي سيا تركي إذن حكومة يسا الذين كابا مارتي النبي إذن كان الشيء الذين كالقرآن كيف عربي وغي عربتي مركز الوكعي وخلافة دي عربي دي خلال البربريو هوس لغا بربريو عربتي نوحال القومي عربية ويرتا من موشل عفلق ليرادو عراقي أي كان قومي عربي وحلي هذا قومي عربي أنا حلي عرب كلي أنا هنجا تركيا أنا وح لكنين كمال تترك لي هذا أي دولة تركيا ما ضحك النقضي أصلا وحوي قومية طورانية قومية تركيا غرمنا عربي أصلا ما غرمنا بقى عرب أصلا يجيني كذا ما غرمنا بقى بركة عالم إسلامي أصلا وح النقطي إن مارته يكون هذا انحطاط كله ملك أوجره عالم إسلامي أصلا ضد كيسي يعني حكم كشريعة الإسلام كفهم كي ضد ك يعني تعليم تنظام كحبر الشذا وحيونا رأسا على عقب ملك كله عاي مركز سواح يمد علماء دي مسلمين تمر من علماء الله بحصده علماء مسلمين توا ضد كإلهي إلهي كحب ذي دين تا مركز سواح بالله رقاقيد الإسلام كمقشين مارت إخوان المسلمين من كل إلادو مارت مصر كان رقاقي جماعة الإسلامية في باكستان رقاقة باللودي عالم إسلامي مركز وحلا باللابي إن مارت خلافة إسلامية خلافة إسلامية خلافة حلا سعودي خلافة إسلام خلاص علماء بلا قاروا للاي قاروا للدين الإمام اللي بحب لابن إن مركا قلنك إيه قادان وفكر كي غربي قاها غازي قاها دولة كسو الدولي دولة مسلم كي هايستي مستعمر قاها إني لدك على بعض أيوه هو بهايسان هو بهايستان لكن أنا كل دقة لب إني بتبادين الجياش الصوكة عيسو وحي بتبادين كرام مركا ساس يكون باللابتي مارت الصحوة الإسلامية برارو الإسلام كل شيء كان مركا واساسه إن خلافة للسعودية إن إسلام كي من مديس للسعودية إن النقطة مارت أمد على قيب صدي أو متبدل ولد قارا لو سميي إن للسعودية أو خلافة مدأ لقديك مسلمين تي هل من لقد يقول حوق له أدون كله ما رتسيه هين جرتي مركا سحوة أصل كذا هل كان سوق إيمانا يا أصل أهل برارو كل شيء هو أساس إن حطا إن ما رتي كذا لقى كفك يقول كل ياله يا ما رتي سومالي مركا مركا أتي ماذا إن شاء الله تعالى سومالي وحكم ده جزء عالم إسلامي كم ده أي كم ده هي سحوة أساس سوق جرتي إيه صحوة إسلامية قيل أذ مركي ملكة كعضو وقاريسة واركيسة شعوبته ماشي قيل لك بلاوة قيل أذ ماشي واتقيسة مصر وحي كبلاو دي مصر ومالوح الوضع برتا عالم إسلامي يقول لما هي ماذا أرددي سياوة دي جوك تودد كيقول لما حكو برتا مركي صون نقضين ويكسون نقضين مصر وحي بلاوين مركا إني إيقانا صحوة دي سوق قارسيان سومالية وليلة صحوة إسلامية كتبتي إلا كانوا لقري مارتي رنتي و هذا عجائب بدن مثلا يعني سيد قطبي محمد قطبي وحي قرآن كتب قرآن مثلا يعني وحجر كتاب لجاهلية قرن عشرين
جاهلية القرن العشرين يعني جاهل لماذا قرن لباتنا جاهلية جاهلية وحلا وحي إسلام كوري يا جاهلية ويقانا لكن عصري كان وعصري قدي حق عدميت كا مليك جاهلية يعني وقري وحقري كتاب جاهلية القرن العشرين قرن لباتنا جاهلية ديسي هذا الكاس وهذا الوين وحقوا يهي رقي اسكولات كقالات ديغان هاي اما اسكولات كديغان هاي تعليم تبرنا هاي او بس كحدة لقى قبصة دي او مال حن لقي وحقوا يهي هيلو يهي قربوا يهي وحي مارت لا دقال لما ايان فكر ان لقى نعيو ان لقى صوت نعيو دادكي قالات الله تكتي مساجدك وحاكو جرى افرتن يوحي كوين باكو جير اللي يردن وحبرتي دادك جامعة لها دكتا دادك دولود وشاقية سلاكيشة وحاصل لن دين شاقكو مالهين دوت تالي دين شاقكو حجابنا ما بجير أصلا حجابنا ما جير سوماليا دين سلام كلهم حكومين ودولده وسوقار حكومك إسلامي ما أهين ودولد أهان لهم حكومين لكن دعوة أهانا لو أقارت سوماليا دادك علماء دا قارسيي خير بنا الله السيو oo culimadii diinta fidinaysay laftadii dawladda ku xog badan inkastoo barakasti islaamiga ay jireen meel kutubta lagu akhrinayo jiro culimadii hore khayr allah si ilaahay ka jazeeyay way xifdiyeen culumti islaamku dhanba xifdiyeen arday soo saarayeen barakasna way lahayeen laakiin dawladdi iyo anti power ka haystay iyo generation ka soo baxayo iyo iskoolaadka waxa ka soo baxay boqolaal ka soo baxayso waa calmaaniyo kulligoodo diin shaqo kuma leh ما بلغوا سوى هذا القاضي كرام مركز الساحوة الإسلامية برارق الشيغة برارق الإسلام كالكا سوكا إيمانا ملك ستونا كبلاودي مصر هنديا مارتي مشال إلهدو يعني وقويق أفريكا الجيريا الجزائر ودمدا سودان ودمدا مسلمين تودان رقاقا سا بلاودي تنظيم كاسكو حيرانو نمك إخوان المسلمين ليلادو رقاقا سا بلابين ورنتي قيل الآن قيل الآن ووري ورمشك كع وركع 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 ورواه ردان ورددك كع قال هذا وحي لادين نيل زويمر سامويل زويمر اللي لادو وعالم إسلامي كريستان كوفي ديناي وهندي تجري وكريستان كملها ببليك أسير تبليغه كله أما دعوة شوارع سمين جري نكاس وقرينهن جورنال الهنجري مجلة العالم الإسلامي جورنال كدنيا مسلم كا ما هم مجلة إسلامية ما هو جم مجلة إليه إنما كتب شركة كريستان كإليه لأنه وحي الله السعودان عيدا كودي الله السعودان عيدا كمر كل كقبصدو سومالي وكرتليان كا قبصدو كوفرتا أما إنجليز كا قبصدي كنيسيدو ولا سعودي وقوي كنيسيدو ولا سعودي فرنسيس كا قبصدي جيبوتي سيدو كوحل السعودي كنيسيدو هو دي الله السعودي بركة دعوة دي كوسودان عيدا كودي إيو أمارة مستعمر كي عرض الجوج مركا يعني وحي نقضي انه فيديان كريستيانتي نيكا سوحو يري اسلام is a dying religion 50 دي ملا سولي 1940 something ولي وقران تاك تبتيس اسلام is a dying religion اسلام كو ودين لمانيسو هذا الكامر كولي هاي مركا فيرس عالم اسلامي اردن عالم اسلامي اردن تبشيرك أما هذا كريستانك شرارك أقوى وين وحلو قبنا دولدة مسلمك مصر لقو قبنا يا يعني باكستان لقو قبنا يا ماليزيا لقو قبنا يا شرارك أقوى وين ماشي قو قبتان مركا تبشيرك يفيدنا سومالي وحجري الملقى قاضي وطلياني لقيناي وسيد دين تلو صبر مركا السحوة ذا معنى هذا السحوة الإسلامية وحربها إنا مارتي فهمتيد محال ولا جيدا برارق إسلامك ساسال ولا جيدا وقلافة إسلامك كي دون تي كدب و استعمارك وقبسي دون دا مسلم كورن اندتك لك عيو جزاكم الله خير انتساكم اكينا يا ما انت حلقة ديدا السلام عليكم ورحمة الله وبركاته ورب البيت والحرم إليك أتيت منكسرا مريبا أغبر القدم هنا مليك مصائر الأمم هنا للطهر أمكنة وللعبرات والندم.